سنڌ ڪابينا صفائي جو اختيار سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ اٿارٽي کي منتقل ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي. ڪابينا سمورن پوليس اهلڪارن کي ڪورونا ويڪسين لڳائڻ جو به فيصلو ڪيو آهي. وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ سنڌ ڪابينا جي اجلاس ۾ Hyderabad municipal corporation, municipal committee Qasimabad, M C Kotri ۽ M C Tando Allahyar جي صفائي هاڻ سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ اٿارٽي حوالي ڪرڻ جي منظوري ڏني وئي. ڪم منتقل ٿيڻ سان لوڪل باڊيز جو عملو ۽ اثاثا به سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ اٿارٽي کي منتقل ٿي ويندا. سنڌ ڪابينا ڊي ايم سيز ڪياماڙي، ملير، ڪورنگي، ڏکڻ ۽ سينٽرل جي صفائي به سنڌ سالڊ ويسٽ مئنيجمينٽ اٿارٽي کي منتقل ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي. سنڌ ڪابينا سيد غلام مجتبيٰ شاهه کي سکر بورڊ جو چيئرمين ۽ برڪت حيدري کي ميرپورخاص بورڊ جو چيئرمين رهڻ جو مدو ٽي مهينا وڌائڻ جي منظوري ڏئي ڇڏي. ڊاڪٽر محمد ميمڻ کي chairman B I S A Hyderabad طور ٽي مهينا ڪم جاري رکڻ جي هدايت ڪئي وئي. ڪابينا chairman B I S A Hyderabad, Sukkur, Mirpurkhas ۽ Shaheed Benazirabad جي چونڊ لاء اشتهار ڏيڻ جي هدايت ڪئي. ڪابينا سمورن پوليس اهلڪارن کي ڪورونا ويڪسين ڪرائڻ جو به فيصلو ڪري ورتو. پوليس جي ڊاڪٽرن جي عمر جي حد ختم ڪئي وئي، هر اهلڪار کي ويڪسين لڳائي ويندي.